هذه النسخة للاستماع فقط، جميع الحقوق والنشر والتوزيع محفوظة. أميرتنا أمانة عندك احفظها بدينك دين. هذه النسخة للاستماع فقط، جميع الحقوق والنشر والتوزيع محفوظة. لها انت الذي وحدك بهالدنيا مليت العين. خذ اليدين. هذه النسخة للاستماع فقط، جميع الحقوق والنشر والتوزيع محفوظة. خذ اليدين. بدينك دين. هذه النسخة للاستماع فقط، جميع الحقوق والنشر والتوزيع محفوظة. خذ اليدين. هذه النسخة للاستماع فقط، جميع الحقوق والنشر والتوزيع محفوظة. نسل العسير يتفرع وتلاقوا بقلبين، لقى قلب صافية بقلب. هذه النسخة للاستماع فقط، جميع الحقوق والنشر والتوزيع محفوظة. يا بنسب العرب بعروقها الاثنين. خذ اليدين، خذ اليدين. هذه النسخة للاستماع فقط، جميع الحقوق والنشر والتوزيع محفوظة. هذه النسخة للاستماع فقط، جميع الحقوق والنشر والتوزيع محفوظة. غدت عينه قلوب من الولع تاخذك من الزين، وعلى عرش الأمير تربعي سلطانة الأحباب، وفيه استبشري بالخير ومد لعمره اليدين. ألا يا الغايبين الحاضرين بهالفرح ترحاب، معانا دايما في القلب وحنا اللي بكم حيين. نوادر هالزمان اللي حلف إنه أبد ما جاب، بعدهم مثلهم صعب إننا نلقى لهم مثلين. خذ اليدين، خذ اليدين. تخيلت إن من غاب وراح عنا هنا ما غاب، وقلت استذكر اللي راح وادعي رددوا امين. عسى يا رب ترحم من تسابقنا لهم على الباب، ونستقبلهم ونفرح بجية اثمان الغالين. ملك أنزل عليه الله محبة خلقه الأسباب، على النية عطاها الله ومثل خلقه للحين. عليه ترحم الشعب السعودي ما نساه غياب، سكن بقلوبها للمملكة حبه ليوم الدين، ليوم الدين، ليوم الدين. هذه النسخة للاستماع فقط، جميع الحقوق والنشر والتوزيع محفوظة. الأغلى بين الأخوان وشقيق القلب والعينين. هذه النسخة للاستماع فقط، جميع الحقوق والنشر والتوزيع محفوظة. وذكرى طاب شبيه ملوكنا بالفعل أمارة خدمة البيتين. هذه النسخة للاستماع فقط، جميع الحقوق والنشر والتوزيع محفوظة. أنعم بها الإنجاب، يشيل اسمه كمال بيرق على كتفه فخر السنين. وقف ما بين عم وبين أبوه في عرضة الأنساب، يشيلون اللحون المبهجة لعيونها الزوجين. خذ اليدين، خذ اليدين.